بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے ویورو دوستو، اللہ پاک خوش رکھنے۔ تاں اے صاحب 21 نمبر ڈسٹری ہے تے چیڑے آلی کوں مینر سݙیندن۔ تے ایندے سامݨے میران شوگر مل دے بالکل سامݨے تے ݙیکھاں پاݨی دی کیا پوزیشن ہے، اتھاں پاݨی کتنا ہے کتنا نہیں۔ اے زمیندار دی ریڑھ دی ہݙی ہے، تاں اے ݙیکھ سڳدے وے اے ایں جا کول بالکل پاݨی کونی۔ تاں جیڑھی جا تے میں کھڑاں اتھوں کول 8 کلومیٹر دور ہے چشمہ رائٹ بینک کنال، باقی انتے دا جا تے رہ ڳیا، مین روڈ کول 8 کلومیٹر ہے۔ تے ولا مین کول شریف کول جتھوں ایہو نکدا پئے نہر چشمہ رائٹ بینک کنال کول، او کول تقریباً 4 کلومیٹر تے وچالے دے وچ آندے پئے تے زمیناں سنڄ پئے۔ تے اے ݙکھیندے ݙیکھیں ما زمیندار آندے پئن تے انہاں زمینداراں کول پُچھدے ہیں۔ زمیندار صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے خان؟ ٹھیک ٹھاک؟ تکڑے ہو؟ تہاݙا کتنا رقبہ ہے ایں جا تے؟ لالا رقبہ تے ٻہوں ہے، 250، 300 کنال ہے۔ جی ہاں، تے ساری سنڄ ہے؟ ساری سنڄ پئی ہے، جتنی ݙیہدے پئے ہو۔ جی ہاں۔ اے کیمرے دے تلے نظر جتنی آندی پئی، ساری سنڄ پئی ہے۔ جی۔ پاݨی دی وجہ ہے۔ جی ہاں۔ تے ہݨ 2، 2 روپے، 5، 5 روپے رلاون، چشمہ رائٹ بینک دے جیڑھا مٹی ہے، مٹی کڈھن۔ جی۔ تے سارے ذمہ دار رل کے۔ جی۔ تے اتنا خرچہ نہیں آندا، بس بھیڑے پئے ودن، پچھوں تے ہٹے ودن، مہربانی کرن، کوشش کرن۔ اے زمیندار جمع تھی کے تے اڄ ݙیہدے۔ دوستو، تساں بھائی کوئی ڳالھ آکھݨا چاہسو؟ بس اساں ایہو کجھ آہدے ہیں حکومت کوں جو اے نہر دی صفائی کرے، ذمہ دار اکٹھے تھی ونڄن، اتفاق کرن، پارٹی بازی چھوڑ ݙیون، اپݨا کام کرن۔ ہاں، اڄ تیں صحیح ڳالھ کیتی ہے۔ جیڑھے زمیندار پارٹی بازی رہ ڳئی نا، اے چشمہ رائٹ بینک کنال تے ایندی زمیندار دی ریڑھ دی ہݙی ٹٹ ویسی۔ جی۔ تاں اے جیڑھی ہک ہک مینر ہے، ہر مینر دے زمیندار جمع تھیون تے 5 روپے کنال تے رکھن، جمع کر کے خصوصی اللہ دی رضا واسطے خالص بندے رکھن۔ لیکن ڳالھ ہے جو ایندے تے مکمل کم کرن چا تے ہک ہک مینر والے جمع کرن چا، تاں اپݨے اپݨے اتھاں ونڄ کے کوئی جتنا 100 فٹ تھیندے او صاف کر کے آ ونڄن، وت ٻئے آون، ٻئے ونڄن، تاں اے کم تھیسی۔ ٹھیک ہے، مہربانی، تکلیف معاف۔ السلام علیکم۔ زمیندارو، ہر مینر دے اتفاق کرو چا تاں چشمہ رائٹ بینک کنال دا کوئی اتنا وݙا کم ایشو کونی۔ چشمہ رائٹ بینک کنال دی صفائی تھئی تے تمام زمیناں آباد ہوسن، فصلاں کوں رنگ ہوسی، ولا اے زمیناں اڳے دی کار ہوسن۔ ایہو حال رہ ڳیا سیاسی گرمی گرمی دے وچ، تے اے چشمہ رائٹ بینک کنال ایویں دی ایویں رہ ویسی۔ تے ݙیکھاں اے جا تے اے کیڑھی جا ہے؟ بس اے پاݨی ہتھ کڈھ ڳیا نا اتوں تے۔ اے چیڑے دی۔ چیڑے دی تاں ہے، روڈ دے تے چیڑے دے وچالے اچ پئے۔ روڈ دے درمیان اچ ہے۔ درمیان اچ ہے۔ جی، جی۔ تاں اے کیا کاشت کریسی؟ پاݨی یار، تاں ہے کون؟ ہیں، تساں کیا ݙیہدے، تہاݙے چاول لڳسن؟ نہیں لڳدے چاول۔ ہاں۔ چاول نہیں لڳدے یار۔ کیسے لیسو؟ سنڄ رکھسوں زمین۔ سنڄ رکھسوں تے ایں سنڄ رکھݨ کول 5، 5 روپے تساں کنال تے جمع کر کے تے چشمہ رائٹ بینک کنال دی صفائی کراؤ چا۔ اے تاں ہݨ اے مسئلہ کوئی ہک ݙو بندے دا کم تاں ہے نہیں۔ ہک ݙو بندے دا کم ہے تاں وت بندہ کر گھنسی۔ جی۔ اے پورے علاقے دا، پورے یونین دا کم ہے نا، علاقے دا جیکا تعاون کرن، جی، تاں کم تھیسی نا، ہک ݙو بندے دا کم ہووے تاں وت تاں ٹھیک ہے۔ اے مارکیٹ ݙیہدے پئے وے، تمام زمیناں سنڄ تھیندیاں ویندین تے 5، 5 روپے مزید آوݨ والے، ہݨ تاں حالے گرمی مزید۔ چوتھی ݙیہاڑ ہے، اے ساری پنیری نہیں پیتی ہے، چوتھی ݙیہاڑ ݙٹھی نے۔ جی۔ چوتھی ݙیہاڑ اے پاݨی لنگھدا پیا موگے دے وچ، ݙیکھ۔ تے اے موگا ݙیکھ۔ ٹھیک ہے، مہربانی۔ میرے زمیندارو، اے ݙیکھ سڳدے وے، لکھاں کنالاں تہاݙے ضائع پئن۔ تے اے پاݨی دی اے پوزیشن ہے نالے دی۔ تے اے چشمہ رائٹ بینک کنال دی صفائی دا کم لازمی ہے۔ پکی تھیوے نہ تھیوے، جیلے ایندی صفائی تھی ڳئی نا چشمہ رائٹ بینک کنال دی، تاں بڑے اچھے فصل چیسو۔ اے ݙیکھو نالے ٹٹے پئن، نالیاں دی ریپیئرنگ کونی، کچے نالیاں دی صفائی وی کونی۔ ہر گند ساݙے ایں تحصیل دے اتے، وجہ کیڑھی ہے؟ کیوں اتھاں اتنی پرواہ نہیں کریندا کوئی وی؟ اے ݙیکھ سڳدے ہو میرے سوہݨے دوستو، اے چشمہ رائٹ بینک کنال دے نزدیک، اے ہݨ چیڑے دے سامݨے پہنچ ڳئے، چیڑے شہر دے سامݨے۔ اے ݙیکھ گھنو ہیٹلا چیڑا، ہیٹلا چیڑا، اے سامݨے ہیٹلے چیڑے the road ویندا پئے۔ تے اے ہیٹلے چیڑے تے اے پوزیشن ہے پاݨی دی۔ اے ݙیکھ سڳدے وے، اے ہݨ کیا کاشت کریسی؟ ایں جا تے، جیڑھی جا تے کھڑاں، مین روڈ کم از کم 4 کلومیٹر ہے۔ 4 کلومیٹر اے ہے، 4 کلومیٹر اڳوں نہر کھڑی ہے۔ تے ہݨ 4 کلومیٹر دے وچالے دے وچ اے سارا ݙیہدے پئے وے، اے ہݨ اتلے چیڑے دا رستہ آ ڳئے۔ تے اے اتلے چڑے دے وچ ݙیکھو پاݨی، اے اتلے چڑے دا رستہ ہے سامݨے، تاں فارم بݨدا پیا تے تہاݙے سامݨے اے اتلا چڑا ہے۔ تاں اے اڳوں تے پہنچ ڳئے، تاں اے سامݨے نہر دے نزدیک پہنچݨ والے ہیں۔ تاں اے ݙیکھ گھنو سارا ہر پاݨی برابر ݙیکھ گھنو، اے مکمل تھوڑا تھوڑا ودھدا آندے۔ تاں اے ݙیکھ گھنو اے سارے نظام نظر آندا پئے۔ تاں اے نظارہ تہاکوں ݙکھاوݨ دا ساݙا مقصد ہے جو صفائی جے تک چشمہ رائٹ بینک کنال دی نہیں تھیندی، تاں اے کݙاہیں کول صفائی نہ تھی ڄائی، تاں ایہو حال ہوسنے۔ تاں اے ݙیکھ سڳدے وے پاݨی کتھائیں فٹ تے، کتھائیں 1.5 فٹ تے، کتھائیں ادھا فٹ۔ تاں اے سارا نظام ݙیہدے پئے وے۔ اے ݙیہدے پئے وے زمیندارو، اے کجا ݙٹھے نے، اے تہاݙیاں کمزوریاں ہن۔ تے اے ݙیکھ گھندے وے، اے تھوڑا جیہاں کجا اڳوں آیا پیا تے اڑ بݨ کھڑدی ہے۔ تے اے ݙیکھو، اے سامݨے وچ کجا آیا کھڑے۔ اے زمیندار جتنے ہیوے، انہاں دی صفائی نالیاں دی نزدیک نزدیک کرو۔ ایکوں اپݨا نالا ذاتی سمجھو، اپݨے ذاتی رقبے اچ میری نالا ہے۔ اے ذاتی جݙݨ قوم اپݨے ݙیکھ گھنو، جݙݨ اپݨے ذاتی کریسو، انشاءاللہ اے چشمہ رائٹ بینک کنال صحیح چلسی۔ ہݨ ݙیکھ تہاݙے سامݨے ایندے اچ کل کجا ہے، جیڑھی جا صاف ہے۔ تے ہݨ اے چشمہ رائٹ بینک کنال تے مین تے پہنچ ڳئے ہیں۔ اللہ دے حکم نال چشمہ رائٹ بینک کنال دی 21 نمبر ڈسٹری تے ایں ٹائم اے ہن 21 نمبر ڈسٹری مین کنال۔ ہݨ مین کنال دی پوزیشن ݙیکھو پاݨی دی اتھاں کتنا ہے۔ اے ݙیکھ سڳدے وے سارا تہاکوں اڄ مین کنال دا وزٹ کروینا۔ تاں اے سامݨے وزٹ ݙیکھ گھنو، اے پوڑیاں کھڑیاں تے پوڑیاں دے سامݨے اے لیکے، آدھی آلے لیکے کول تلے تلے پاݨی ہے۔ ݙیکھ گھندے وے، اے ہے چشمہ رائٹ بینک کنال 21 نمبر دے سامݨے نظارہ۔ تاں اے پاݨی آندا پئے، ایں جا تے پاݨی زیادہ زیادہ 7 فٹ پاݨی ہے۔ 7 فٹ دے وچ وچ مٹی وی، اتھاں وی مٹیاں پائن تھیاں۔ کیوں جو 22 سال تھی ڳئے اے چشمہ رائٹ بینک کنال چلدی پئی ہے۔ تے اے سامݨے نظر آندا پئے، اے اچا لیکا ہویا تاں نالے فل واہݨا۔ ہݨ تلے کھڑے تھئے پئے، نالے وی فل کوئی نہیں واہندے پئے۔